دلشیر بیوار چیروکا سلیمی که افسر 32 سالانه د زندان دیه به تیق چپک تیلیلی و هسترین بیدنگ این هن کسین که هاتبون پیشوازیاوی لنگی خواه جدر حبسه آوید در. به درکتنا بر دری را سلوگان او گلو چیچک بسر سلیم را بارین. پشت چورانایی هودو حمبس کرن و مرچینیان سلیم لعربه که جبو سواربون اوی هاتبو حاضر کرن سوار بو. کسین مایی جی لعربه این خواه سوار بون کنوا دعوتین گرگران نکیم تر بو هیدی بریکت. وقت عربه که سلیم تیده بو گیشت بر آواهیا بریویه پچوک و مالین خواه دمان داریه عرض خملانده بو. چر سلیم لنگی خوش عربه دانه عرده بریویه نکاره بو دستوری جکارگه بگره او هر پیشوازیا که خواه وکی جیوری که چاو بدیا خواه بکوه بزارینی خواه آوید سر دستو لنگ سلیم. و شوه پشت بخیر هاتنو خوش بیجیان سلیم و چند لازمین پیش لسر سفره رونشتن. درنگ شوه نوین سلیم او برازی وی دلیل که پیوه که بکرمانجی قصه ند کر لسالون راخستن. سلیم که جبر وستا رویتی دی ده دخورا چبو بپیلا دلیل را جخو قلبو. پشت فهم کر که لمالا بری خواه دخو ده گوه خواه ده آلی پل جیته ده بل کر. سر سبه سلیمش خو رابو نوین خواه دا هف او مال بند حشربونا مالیان. قدرک بیدنگ دناف سالون ده پیگرمو گراند. به پیوا گنایدن امجاره به روکنی لبرازی خواه وگریا سبات تجی بخیر به دلیل خو کرمانج. وقتا سلیم و دلیل جمشا دبن برفه ده وگریان مالی تاشته لسالون راغستی لبن دوام بو. هل سر سفره بون بو فقا تلفون باب دلیل بلز سفره راکرن. قفله بقفله ناسو لازم کشیان سالونه به هر هاتن ره سلیم رادبو سر خواه بدلگرمی کسی هاتی حمیز ذکر حال واند پرسی. شمیه لیو لسلیم قلاشت جبر دیالوگین گریای ونگینیا دنگین دگوه ده دکرن زنگینی سلیم سبه زور ده سر خواه ده آنی. سلیم مینا ده نو کاوسه که خونا شوان ده به لجواتا که دگریا تماشه دکر. عمر و ولی انی کتانه هف لاوی تی افه چرایه افه جان خلامی تی براکی ولی 2 ساله بیه قادرولی امام اگید جی بیه öğretmen نهال سواسی گروه دکه وی خودی عمری وان دریج بکه تا پشتا خواه کتای پشتا دولتی ایدی پشتا تا نای عردی خودی ایمان تا کامل بکه نالو او قاسم ازن نکه انجاق ام اداره خواه دکن تی جیناری تی نه نهاد زانی دبین قیزا افکریم سرگل بیا پولیس او لاوی ریناسشی بیا اوزمان چاویش گلو راسته اری راسته ای بارشی چما ای بارشی ما چته ده هیه ما گیچما نها راحته نه ام تفجبو گیچما دنیای دخابتن ازاری ده چه دکن تین دستی ته جخوار دکانا تکسیلی وکرنه روش بر روش دحف ددن سرهات جندی تو بی دستی چما ایجاده ام بسر بکهون ولا اقلی من جیه منا بره بوی قوشی امی تجاری نگهجم موشی چما ما تو نابینی ام ملتک بسلمانن و وانا جی بقونا سولجیتی او لگبته گبته چیه گرتنه برنادن نزانن سیاستی بکن چر نزانن نظام اوزکلیک او چه یا ارتق در جوی آیرمجلغه بردن ام گبرانه
بلا بیجن اف bayraqa me gişkane. Şxwe rastî jî were ye. Xûna me û bav û kalê me gişka dinav hev de ye. Yê naxwazin dibin siya vê bayraqê de yaşamış bin, heqê wan tune li vir yaşamış bin. Kê ji me re gotiye çi, tu bi Xwedêkî. Em giş Xwedê kar û îşin, dev ji van tiştên boş berdin. Qasım: Baqî, tu jî ji xwe re li gund taxmexanî çê nakî. Çi îşê me li gund heye? Wele İstanbul ji me re zêrê zêre. Şikir ji Xwedê re. İstanbul jî heye. An na meyê li gund çavê hev derxista. De dev ji derewan berde. Nedo ji bo serê govendê hindik mabû û xortan çavê hev derxista. De tu jî mezin neke ha. Gêncin xûna wan dikele. İşê te tune xwebxapînî. De bi wî weleyî li vî erdî halê me halê kûçika ye. Selîm hêdîka ji ciyê xwe rabû. Derê salonê da cî û berê xwe da der. Çer ji çengeyê bînaya di roje lê dima fitilî, gocikê xwe ji xwe kir û berê xwe da parka ku ew û delîl lê dimeşiyan. Her der çil spî û kuliyên berfê bi bayê re çep û rast li bin goyê Selîm diketin. Wekî deh kesî dest kir be qirikê, faroniyê xwe jî ji xwe kir, heya ber devê deryayê tena atlet dibin berfê da meşiya. Li ber banka ku li ser lêva derya Marmarayê cî li xwe xweş kiribû, atletê xwe jî ji xwe kir û li ser çekên xwe rûnişt. Ji cêva xwe pakêta cixareyê û heste derxist. Kuliyên berfê pişta wîya xetxetî dan ber ramûsanan. Hilm û gulma ji pişta xetxetî tîna hêstên ku ji hêrs û şermê duyê cixareya wî û azana melê esrê ber bi erşê ela bilind bûn.